السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، نحمد الله العلي العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وجميع الأنبياء والمرسلين وعبادك الصالحين وخلفاء الراشدين وجميع الصحابة والتابعين. أعوذ بالله من الشيطان الرجيم. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ قوم، ہمدستی، تپاک، یکجہتی، اے برکت داریں چیزے۔ ید اللہ علی الجماعہ، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ اللہ مدد و کمک گوں جماعت و گوں جمع ہورے۔ کسان کسانیں خبراں یا وتی ذاتی معاملہ آں سند و سیل ءِ سبب بوگ میل انت۔ راج و ملک و قوم و انسان و دین و دنیا ءِ خیراں، ہما خیراں پچارت کہ درہینانی خیر آئی تہا بہ۔ ہر کس پہ ہمایاں ہدوک بہ بہ، وتی بود و کمال و صلاحیتاں پہ ہمایانی دیما برگ، دیما آرگ، آیانی نگہداری و خیالداری بگوازین۔ اے راج و قوماں کہ چہ اسلام ءَ پیسر آیانا چاگرد ءِ تہا دیندار لیکگ بوتگ، ہمے دوئیں امت ات، یہود و نصرانی۔ گیشتر عرب چاگرد ءِ تہا، اودا کہ قرآن کریم نازل بوتگ، آ دمگ و علاقہانی تہا ہمے دوئیں دینانی نام و توار ہست۔ و تنا اندازہ ای عرب چاگرد چہ اے دوئیں دیناں اثرمند ات و اثر زوروک ات کہ مکہ ءِ مشرکاں ہم اے مردمانا یک دینے ءِ واہند لیکت ات۔ وت وتا چہ کسا کم لیکگا نہ اتنت۔ آ ہم ہمے گوشگا اتنت کہ ما ملت ابراہیم ءِ سرا۔ آ ہم پہ ہمے خبرا وتی پچکانی تہا جاگہ کنگا نہ اتنت کہ ما بیت اللہ ءِ پانگ و شبانگ۔ لیکن اے دوئیں راج و قومانی بابتا آ ہم منوگر اتنت کہ ایشانا دینے ہا، ایشانا چہ اللہ ءِ طرفا یک نظامے و قانونے و دودے بو۔ بلے وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ اللہ ءِ رسول ءِ جہت ءَ دنیا ءِ دیما آت، ہم یہود منکر بوت، ہم عیسائی منکر بوت و مکہ ءِ مشرکاں سر پہ جنگا دات۔ جنگے کہ آخر دگہ راہ و درش نہ بوت، فتح مکہ ءَ و رند ہچ دگہ راہی اش نہ بغیر مسلمان بوگ۔ گیشتر جاہے پہ رضا و جاہے پہ زور، بلے 8 سال جنگا و رند نوں بیت اللہ چہ بتاں آزاد۔ نوں اے یہود و نصرانیاں ادا گوشگ بوگا آیت تہا، أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط، ابراہیم علیہ السلام، آئی سولیں بچ اسماعیل علیہ السلام، حضرت اسحاق علیہ السلام و آئی نماسگ یعقوب و پد چہ آیانی نسل و کٹما ایدگہ رسول پیغمبر ہر کہ کہ آتکگا، كانوا هودا، چی خیالیں شمئے زانا آ یہودی بوتگا؟ أو نصارى، یا کہ شما نصرانیانی عقیدہ و خیال مطابقا آ نصرانی بوتگا؟ یہودی یا نصرانی ہما طرز و ترتیبا کہ شمئے دورا رواج بوت۔ ہما یہودی کہ چہ تورات ہچ چیزی گون نے، چہ موسیٰ علیہ الصلوۃ والسلام حکم و طرز و سنتا ہچ چیزی گون نے۔ ہما عیسائی و نصرانی کہ چہ سیدنا مسیح عیسیٰ علیہ الصلوۃ والسلام و آئی تعلیماتا ہچ چیزی گون نے۔ عیسیٰ گوشی، إني عبد الله، و آ گوشن، نعوذ باللہ، عیسیٰ اللہ چکے۔ بلے فاصلہ نے۔ قل أأنتم أعلم أم الله؟ او رسول، تو ایشانا جست کن۔ تو سیدنا ابراہیم علیہ السلام دین و آئی دود و آئی رہبند و آئی رندی مرد، آئی چک و اولاد و آئی کہول و آئی نماسگ و کڑاسگانی دین ہمے بوتا، شما شرتر زانن یا اللہ؟ آئی بل شما۔ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله۔ چہ آ مردماں ظالمتر دگہ کے بوت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اسلام بابت آئی گورا گواہی و ثبوت ہست، آئی چیر دات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیشن گوئی و بشارت و مستاگی تمام الہامی کتاباں تہا ہست۔ بلے ادا ای جاگہ خاص عیسائیانی یک نقطہ یے گورا اشارہ ہے کہ آیانی چندے مردم آتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا و ہمیں مدعی بوتن کہ ما وترا ہچ نزانیں، چیزے نیست مئے کرا۔ گڑا اللہ رب العزت ہمیں آیت نازل فرمائیت کہ شمئے گورا و ثبوت ہچ چیر دئیت شما، گڑا پہ شمئے چیر دئیگا حقیقت چیر بکنے در چیک شمارا کنگی۔ وما الله بغافل عما تعملون۔ چہ شمئے کرد و کارپد و جد و جہد و محنتاں اللہ ناسئی نہ انت، سئی انت۔ اللہ ہر تمام صورتحال و حالات اللہ علم تہا ہست۔ وقتی کہ اللہ علم تہا ہستن، شما اللہ نافرمانی کرتہ، گڑا آئی غضب و آئی قہرانی لوپا گرفتار بوگ خاطر تیار ببی۔ پیسر شمارا اطلاع دیگ بوتہ کہ اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہتے، لتؤمنن به ولتنصرنه، ہر رسولی ار ای قول و وعدہ گرگ بوت کہ اگر منی رسول و قاصدی بے، ہر پیم و ہر حالت من تہ شمارا آئی سر ایمان آئے، شمارا آ رسول خبر باور کنیں، ولتنصرنه، شمارا آ رسول ہمراہداری و مدد و کمک کنگی۔ چہ رسولاں قول و قرار گرگ بوتہ۔ شما کہ گوشے عیسائی، چہ سیدنا عیسیٰ علیہ السلام ای قول گرگ بوتہ۔ شما گوشت موسیٰ علیہ السلام دین، چہ موسیٰ علیہ السلام ہم ہمیں قول و قرار گرگ بوتہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہتے، پہ بشریت اللہ قانون و دود و رہبنداں و پہ بشریت دنیا و آخرت سربلندی و سرفرازی اللہ حکم و قانونان کاریت و برابر کنت و بے دروریں رہشونی کنت انسانیت ءَ۔ منزل ءَ بارت و سر کنت۔ نو شما گوشے کہ ما عیسائی ایں، ما موسائی ایں، ما فلان ایں۔ تلک امة قد خلت۔ شمئے خبر و آیانی یک نہ۔ آ یک رمب مردم اتاں، یک جماعتی اتاں کہ گوست و شتاں۔ آہتاں، چے کہ آیانا ذمہ دیگ بوتت، کرتش وتی کار، خلت۔ پر شما جاہ و ہنکینش خالی کرتنت و چہ ادا شت۔ ہاں، لها ما کسبت۔ ہر چیزے کہ آ مردمان کرتہ، چہ اللہ بندگی ءَ، چہ اللہ رسولانی رفاقت و ہمراہداری ءَ، چہ اللہ کتاب ءَ وتی وقت و زمانگ ءِ مردمانی چاگرد ءِ تہا رواج دیگ و تالان کنگ ءَ، ہر کارے کرتگش، لها، ہمایانی واسطہ، ہمایانی وتی نفع ءَ کن۔ ولکم ما کسبتم، پہ شما ہستن شمئے کٹ و کمائی۔ رسولانی خلاف، اللہ قانونانی پروشگ، اللہ احکاماتانی بغاوت، شمئے کار و دندایاں، لکم ما کسبتم۔ گڑا بزانت کہ پہ شما شمئے کرتگیں ہستن۔ ولا تسألون عما كانوا يعملون۔ شمارا چہ آیانی عملانی بابت جست کنگ نبی کہ آیاں شریں چے کرتہ و خرابینش چے کرتہ۔ آ وتی جواب دیا، شما وتی جواب واسطہ تیار ببی۔ یعنی حقیقت اش کہ سیدنا ابراہیم علیہ السلام و کل نبی کہ چہ آئی نسل و رند پد آہتگ، تمام نبی و رسولانی اطاعت و عبادت خاص پہ اللہ بوتہ و آیانی زندگی گوستہ پہ اللہ حکمانی مطابق و اللہ کلام تورات، اللہ کلام انجیل، زبور و آخر تمام اللہ فرمانانی حقیقت و کل مجموعہ اللہ کلام قرآن مجید، یہ کہ آہتگا خبر خلاص۔ قرآن کریم ہم تورات و انجیل و زبور و تمام ہرچی کہ اللہ فرمان و احکام بوتگا، تمام ہمشی تہا ہست و موجود انت۔ دگہ آ تورات کہ اللہ سیدنا موسیٰ علیہ السلام سرا و انجیل کہ حضرت عیسیٰ علیہ السلام گورا آہتا، چہ آئی ہچی پش نکپتہ بغیر ناما۔ تو پمیشا اے چیزا بزانت کہ لها ما کسبت ولکم ما کسبتم، پہ شما شمئے کٹ، ولا تسألون عما كانوا يعملون، شمارا آیانی عمل جواب دہ بوگ نہ انت و آیانی عمل ہم پہ شما نہ انت۔ وتی خیال و سودا بدارت، چہ کہ تہ دنیا و آخرت تباہی برکت و امان ببیت۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں قبول کنات و درگزر کنات و اے حقیریں محنت و کہ کاوش کوشش اللہ شر وتی بارگاہ قبول کنات و مئے شمئے دنیا و آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.